ئەركىنلىك سەركىسى جاھانگىر خوجا. 1765-يىلى 14-ئاۋغۇستتىكى ئۇچتۇرپان ئىرقىي قىرغىنچىلىقىدىن كېيىن، ئىشغال ئاستىدىكى ئۇيغۇرلارلا ئەمەس، ھەتتا مۇستەقىل قوقان خانلىقى، بۇخارا ئەمىرلىكى، ئافغان ۋە بەدەخشان شاھلىرىمۇ مەنچىڭ خانلىقىغا قارشى كۈرەش قىلىشقا بىر مەزگىل جۈرئەت قىلالمىدى. ئارىدىن تەخمىنەن 50 يىل ئۆتكەندىن كېيىن، قەشقەرىيەدە ئەڭ كەڭ كۆلەملىك خەلق قوزغىلاڭلىرىنىڭ مۇقەددىمىسىنى يەنىلا ئۇيغۇرلار باشلىدى. بۇ دەل خوجا جاھانگىر قوزغىلىڭى ئىدى. 1820-يىلدىن 1828-يىللىرى ئارىسىدىكى جاھانگىر خوجا قوزغىلىڭى پۈتۈن شەرقىي تۈركىستاننىڭ سىياسىي تارىخىنى ئۆزگەرتىش رولىنى ئوينىغان بولۇپ، جاھانگىر خوجا قوزغىلىڭى 1863-يىلدىن 1878-يىللىرىدىكى ئومۇمىي قوزغىلاڭ ۋە مۇستەقىل يەتتە شەھەر قەشقەرىيە دۆلىتىنىڭ ئاساسىنى سالغان ئىدى. مىلادىي 1759-يىلى 17-ئۆكتەبىر كاللىسى ئېلىنىپ، نويابىردا جاۋخۇيغا سوۋغا قىلىنغان بۇرھانىدىن خوجىنىڭ بەدەخشان قەتلىئامىدا ھايات قالغان بىردىنبىر ئوغلى سامساق خوجا چوڭ بولۇپ، بۇخارا ۋە قوقان قاتارلىق جايلاردا ئۆز ۋەتىنىنى مانجۇلارنىڭ قولىدىن ئازاد قىلىش تەشۋىقاتلىرى ئېلىپ بارغان. سامساق خوجىنىڭ بۇ ئىدىيەسى ئۇنىڭ 1788-يىلى تۇغۇلغان كىچىك ئوغلى جاھانگىرنىڭ كۈچلۈك ئىرادىسىگە ئايلانغان بولۇپ، مىلادىيە 1820-يىلى جاھانگىر قوقان شەھىرىدىن قېچىپ چىقىپ، پامىر ئالاي تاغلىرىنىڭ قەشقەر بىلەن چېگراداش جايلىرىدا ئۆز يارەنلىرى بىلەن بىرگە ھەرىكەت باشلىدى. گەرچە تۇنجى قېتىم مەغلۇپ بولغان بولسىمۇ، خېلىلا تەجرىبە توپلىۋالدى. 1824-يىلى قايتىدىن ھۇجۇم باشلاپ، يەنە زەربە يەپ چېكىندى. بىراق قىلچە ئۈمىدسىزلەنمىدى. 1826-يىلى يازدا مىڭلىغان قىرغىزلارنى قىرىپ تاشلاپ، ئۆزىنى تۇتقىلى كەلگەن مەنچىڭنىڭ ئەڭ سەرخىل 500 قوشۇنىنى بىر تار جىلغىدا قورشاپ، پۈتۈنلەي يوقاتتى. ئاتالمىش يېڭىلمەس مەنچىڭ قوشۇنلىرىنىڭ بۇ ھالىنى كۆرگەن قىرغىزلار ھەر تەرەپتىن ئۇنىڭغا ياردەمگە كەلدى. ئۇ قەشقەرگە كەلگۈچە خەلق مەنچىڭ ئاپپاراتلىرىنى پاچاقلاپ تاشلاپ قارشى ئالدى. شۇ يىلى 24-ئاۋغۇست جاھانگىر خوجا سەئىدىيە خانلىقىنىڭ داۋامى ۋە راۋاجى بولغان قەشقەرىيە خانلىقىنى قۇرۇپ، ئۆزىنى سەئىد جاھانگىر سۇلتان دەپ ئاتىدى. تولىمۇ ئەپسۇس، ۋاپاسىز قوقان خانى قەشقەرىيەنى قوقاننىڭ بىر پارچىسى قىلماقچى بولغاندا، جاھانگىر خوجىنىڭ رەت قىلىشىغا ئۇچراپ، ئۇنى ھالقىلىق پەيتتە يالغۇز تاشلاپ چېكىنىپ كەتتى. ئاقىۋەت 1827-يىلى ئاقسۇدا پۇت تىرەپ تۇرۇۋاتقان 70 مىڭ كىشىلىك مەنچىڭ قوشۇنى ئىلغار قوراللار بىلەن قەشقەرگە باستۇرۇپ كەلدى. 1828-يىلى باھارغىچە 1 مىليونغا يېقىن ئۇيغۇر خەلقى دۈشمەن بىلەن ئېلىشىپ شېھىت بولدى. يالغۇز پەيزاۋاتنىڭ يېڭىئاۋات دېگەن يېرىدىلا جاھانگىر خوجىغا پىدائىي بولۇپ جەڭ قىلغان ئۇيغۇرلاردىن 100 مىڭ كىشى قىرىلىپ كەتتى. جاھانگىر خوجا ۋەتەن ۋە خەلقنى دۈشمەننىڭ قىلىچى ئاستىغا تاشلاپ بېرىپ، قېچىپ كېتىشنى نومۇس بىلىپ، قەشقەر خەلقىنىڭ قىرىلىپ كەتمەسلىكى ئۈچۈن شەھەرنى تاشلاپ، قەشقەر ئوپال ئەتراپىدا پارتىزانلىق ئۇرۇشى قىلدى. بىراق ئۇنى شۇ يەردىكى ئىسھاق بەگ دېگەن خائىن ئالداپ باغلىۋېلىپ، مەنچىڭ قوشۇنىغا تۇتۇپ بەردى. بۇنىڭ بەدىلىگە ئىسھاق بەگ ئاران ئوپالنىڭ بېگى بولالىدى. 1828-يىلى 28-مايدا مەنچىڭ ئىشغالچىلىرى قەشقەر خەلقىدىن ئون مىڭلىغان كىشىلەرنى تۈركۈمگە بۆلۈپ، ئىلى ۋادىسىغا پالىدى. ئۇيغۇر خەلقىنىڭ قەھرىمان قىزى نازۇگۇممۇ شۇ قاتاردا ئىلىغا پالاندى. جاھانگىر خوجىنى بولسا شۇ يىلى 22-ئىيۇن تۆمۈر قەپەسكە سولاپ، بېيجىڭغا ئېلىپ كەتتى. 17-ئۆكتەبىر جاھانگىر خوجا ئۆلتۈرۈلۈپ، جەسىتى ئىتلارغا چاناپ بېرىلدى. جاھانگىر خوجىدىن كېيىن قەشقەرىيە تىنچلانمىدى. 1830-يىلدىن تاكى 1863-يىلدىكى ئومۇمىي قوزغىلاڭغىچە بولغان ئارىلىقتا، 1830-يىلى، 1847-يىلى، 1857-يىلى داۋاملىق تۈردە قوقاندىكى خوجا ئەۋلادلىرى، قەشقەرىيەدىن قېچىپ بارغان ئۇيغۇر پىداكارلىرى، قوقانلىقلار ۋە قىرغىزلارنىڭ ياردىمى بىلەن قايتىدىن قەشقەردىكى قوزغىلاڭلارغا يېتەكچىلىك قىلىشنى داۋاملاشتۇردى. نەتىجىدە، 1862-يىلى خەلقىمىز ئومۇميۈزلۈك قوزغىلىپ، 1864-يىلغىچە ۋەتىنىمىزنىڭ ئاساسلىق جايلىرىنى تولۇق ئازاد قىلىپ، 101 يىللىق مەنچىڭ مۇستەملىكىسىگە خاتىمە بەردى. بۇلار ئىچىدە جاھانگىر خوجىدىن 10 يىل كېيىن تۇغۇلغان سادىر پالۋان يېتەكچىلىكىدىكى قوزغىلاڭچىلار 101 يىللىق مۇستەملىكە ئاپپاراتى ئىلى گېنېرال مەھكىمىسىگە خاتىمە بەردى. جاھانگىر خوجا ھازىرمۇ ئۇيغۇر ياشلىرى ئۈچۈن سىمۋوللۇق ۋە ئۈلگىلىك بىر داھىي. ئۇ بۇنداق يۇقىرى ئورۇنغا نوقۇل ئۆزىنىڭ خوجا ئەۋلادى بولغان دىنىي سالاھىيىتى بىلەنلا ئەمەس، بەلكى كىچىكىدىن باشلاپ يېتىلدۈرگەن مىللىي روھى، ۋەتەن، خەلق سۆيگۈسى ھەمدە كۈچلۈك دۈشمەنگە قارشى جاسارەت ۋە پاراسەت بىلەن ئىزچىل كۈرەش قىلغانلىقىدىن، ئەڭ مۇھىمى، 1740-يىلىدىن 1840-يىلغىچە چار رۇسىيەدەك جاھانگىر دۆلەتلەرمۇ چىشىغا تېگىشكە جۈرئەت قىلالمىغان مەنچىڭ خانلىقىدىن ئۈچ قېتىم ھاكىمىيەتنى تارتىپ ئېلىپ، ئۆز خەلقىنىڭ دۈشمەنگە قارشى سۇنغان جاسارىتىنى قايتىدىن ئەسلىگە كەلتۈرگەنلىكىدىن بولغان. جاھانگىر خوجىدىن كېيىنكى 200 يىللىق تارىخقا قارايدىغان بولساق، ئۇنىڭدەك ھەم دىنىي رەھبەرلىك، ھەم مىللىي رەھبەرلىك، ھەم سىياسىي رەھبەرلىك، ھەم ھەربىي رەھبەرلىك ئىقتىدارى بىرلىشىپ كەتكەن مۇكەممەل داھىينى ئاساسەن تاپالمايمىز. مەرھۇم تۇرغۇن ئالماس ئەپەندى 20-ئەسىردە ئۇيغۇرلارغا داھىي بولالايدىغان ئىككى ئادەم ئۆتتى. ئۇلار مۇھەممەد ئەمىن بۇغرا ئەپەندى ۋە ئەخمەتجان قاسىمى دېگەن ئىدى. 1858-يىلى قەشقەردە مەخپىي ھەربىي ئاخبارات توپلىغان قازاق شاھزادىسى چوقان ۋەلىخانوف جاھانگىر خوجا قوزغىلىڭىغا باھا بېرىپ، جاھانگىر خوجا قوزغىلىڭىدىن كېيىن ئاسىيالىقلارنىڭ نەزىرىدە مەغلۇپ قىلىش مۇمكىن ئەمەس، دەپ ھېسابلانغان مانجۇ ئىمپېرىيىسىنىڭ بارلىق ئاجىزلىقلىرى پاش بولدى. قەشقەرىيە ۋەتەنپەرۋەرلىرى سۇنماس روھ بىلەن ياشىدى ھەم ئۆز ۋەتىنىنىڭ مۇستەقىللىقىنى ئەسلىگە كەلتۈرۈشكە بولغان يېڭى ۋە كۈچلۈك ئۈمىدكە ئېرىشتى، دەپ خۇلاسە چىقارغان. تارىخ ئۇنىڭ خۇلاسىسىنى تەستىقلىدى.